قرن أفريقيا زمت زلو زوباو بارع. Over 130 million people. Sustainable growth requires diversified access. Ensuring reliable access to the sea through peaceful cooperation is fundamental. ኢትዮጵያ ትምርምሮ ዘላ መንገዲ አናው ምዕራፍ መሸርጣት ዘይተርፍ ኩናት በኢትዮጵያ ድሕሪ ዋዕላ ሕብረት አፍሪካ እንታይን ከመይነትን ዓላማ ኢትዮጵያ ክብራት ተኸታተልቲ ሚድያ ኣብ ዝቕርንያት ብወገን ኢትዮጵያ ዝረአ ዘሎ ወተሃደራውን ዲፕሎማስያዊ ምንቅስቓስን ተዛመድቲ ዞባዊ ምዕባለታት ዝቐርብ ዘሎ ሰፊሕ ትንታነታት ተኽእሎ ሓድሽ ኩናት ዳሲሱ ዘምሕረት ወልደ ሰማዕታት ንዘዳለወ ጽሑፍ ዘቕርበልኩም ሰዒድ መሓመደ ዋናውነቱን ኣገዳስነቱን ተገንዚብኩም ክሳብ መወዳእታ ከተከታተሉኒ ሼር ላይክ እንዳገበርኩም ድማ ሓሳብኩም ከተካፍሉ ኣቐዲመ ዘኻኽር ኣብዚ እዋን እዚ ጂኦፖለቲካዊ መልክዕ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ክቀያየር ተኽእሎ ዘሎ ኣብ ጽባሕ ዋዕላ መራሕቲ ሕብረት ኣፍሪቃ ዝነቱ ኩናት ከየእንግድ ኣብ ከቢድ ፍርሒ ይርከብ زي قلتوف وتهدروا متخابن من قصقاس بتخال دما محيال كيدانات محزنتات يرأس لزوليو بزغرب اوان زكير زولو من قصقاس سليان سراويتن كم زبركتو بقدماي منيستر أبي أحمد زمرح من قصي إثيوبيا أنصارتي أمونغو تحوحا زمرحو حيلتات تقراين إيرتران كومون حيلتات فانو أمحارا زولو تمرت النحايا لبزو خدر زولو قزيف وتهدروا متقعتن مقتام زتوالد يمثلالهم زي دحر دبلوماسياو أقاومان وقعاو كستاتنا على إرترا اندات رايز خيزلو نهري بزحات زوبوين تنتنت دحر مززامو على حبرة أفريقيا أبي أحمد كوينات كخفت مخانو زي ترفي لهم قرصو نابزي مدمدم تخاب زبصحو تاكتيكا ومرأيتات حدا موفار سراويت إثيوبيان متسقا نابدوبات تقراين عفرن استراتيجيا ومرقصيتات ممع الراينيو لذي كأند مرتعونا يتنقرب زمت زلو قجت سفح من قصقاس حيل مكالخال إثيوبيايو سراوي تاقر أبزعالة فقرنيات كابوزحات نوح اوان تتحيزهم صنحو بوتاتات بفلاي أبدوباتن كللاتن دوبوب كومون أبزتفرالي كالوت كللاتن عسكيرو زنبرا قزيف حيلي الناس صحابة نابسمين قلت يوافر كمزلو صبصبات يحبرو بفلاي أبزعالة فقلتها معلتات كاب جاف دبوب كبابيتات مداوبتي إثيوبيا مسكينان صوماليان تساحيبهم نابز جنبار زغوارو تزلو وتهدرات نازوراتن مستزقدم أبكلتشان عسران زلبر كونتات كوينات تقراي بممس الساليوم بزحا زغرصوم لازي زوافر سراويتنا صوارن سرع وتهدراو من قصقاس تراه يكونن تعذبتي نزم من قصقاسات زي منقص فيدرال أب سيمين نزكير لعول حيل زحاتت متقعتي من قد يتصركم زلو نتصور ملكت جيروم يترقموهم زواتها دراون هارز بغاندو كاب حبرات إمارات عرب دقف نمركاب زخولو سفيع زوباو استراتيجيا وربحاتات نمسساي مخانو تنتنتي حبرو منقص بلتسقرنا تخورت نابحادش كوينات سيمين بمسققار زوباو دايناميكس كغاير كفتري خليو إذا دما أب زوان أب كوينات حدهر سودان توافر حيلتات صوت أنا مفتار كابز بالعلامة مخانون هذا كابت مخنياتات مخانو خجلت سنهيو إذا مالت أوشت كوينات السودان نتسراوي تهاجر كيار دقا في قبر خمزلو زمن أهدوتات إيرتران أرمس سبعان حالتات تقراين زقبرو زلو مسرتاو دقف كسحبو خاقددوم يخلي زبل كماريو إذا دما نتسراوي السودان أنصار حالتات دعم السريع زمزقبو زلو تسأبللتان مقلباسن دعم السريع تنفاس كركبن داقماي كوارادبن أترك فتري خل مزتا عايزو اتبوزحات تعذبتي بنقحة زعزبو زلو زقار معبالة حيلتات إيرتران تقراين تحبابيرم أبحاد دويلم هلاوميو إثيوبيا أمسكرم كلتشان عسران حمشتن نوانا صحافي حبرات هاقرات أنتوني غوتورز أبزهابو توقعو سمعتا حوحاتن إيرتران بحابر أنصار فيدرالاو منقسي كوينات كأوجو بحابر يصرحو لو زبركسيو زي بغاليلو كقمة زكال محزنت أب قربيت هاجر السودان بزقبار سرحيتا ومتحبار زيادة مرتعو خمز رخبة قال دبلوماسيا ومنشتاتي كولتشو قلتيو أهادوتات إيرترا يخون أرم سبعة نسراوي السودان أنصار دعم السريع بزقبرو زلو مخته
ደገፍ ክገብሩ ለኹም ጸንሑ ምንጭታት ይሕብሩ እዚ ንሓባር ወተሃደራዊ ዕላማ ኣብ ሱዳን ኣብ መንጎቶም ኣብ ዝሓለፈ ኩነታት ቀንዲ ተጻላእቲ ዝነበሩ ሓይልታት ሕጂ ግብራዊ ሽርክነት ክዕብዩ ምኻሎም እዩ ንምምሕዳር አብይ እዚ ኣሰላልፋ እዚ ውፁእ ህላውኣዊ ስጋት እዩ እዚ ምስ ተንዳሓየለ ኣወዳድቡ እናወርፀፀን ዕላማታቱ እናነፀረ ዝመጽእ ዘሎ ዕጡቕ ሓይሊ ምሕራብ ፋኖ ተወሲኽዎ ነቲ ብነዊሕን ተረጋጋምን ውግእ ዝበሰለ ወተሃደራዊ ሓይሊ ኤርትራ ምስቲ ብውግእ ዝተረረ ናይ ምቅላስ ዓቕሚ ተጋሩ ኣርሚ ሰብዓን ይኹን ካልኦት ኣብ ውሽጢ ትግራይ ዘለዉ ኣሃዱታት ዘዋሃድ ስሙር ሰሜናዊ ግንባር እዩ ካብ ስጋት እዚ ብዝነቅል እያ ድማ ኢትዮጵያ ንኤርትራ ንሓይልታት ትግራይን ፋኖን ዝርከቦም ዕጡቓት ሓይልታት ቀጥታውን ዋታዊ ደገፍን ሓገዛትን ብምሃብ ንኤርትራ ከም ቀንዲ ማእከልን ደገፍን ዘቤታውን ዓቢ ምኽሳስ በፂሓ ዘላ ማዕረ ዝስጉም ዘሎ ንጥፈት ብልጽግና ድማ ኣብ ልዕሊ ኤርትራ ዝቐርብ ዘሎ ተደጋጋሚ ክስታት እዩ ወተሃደራዊ ሓይሊ እናተንቀሳቐሰ እንከሎ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ማዕረተ ኣባይታ ዝገብርዎ ዘለዉ ወተሃደራዊ ምንቅስቓስ ነቲ ኩናት ሕጋውን ፖለቲካውን ምኽንያት ካህንጸሉ ዝገብሮ ዘሎ ጻዕርሎም ኣዲስ ኣበባ ዝሓለፈ 8 ለካቲት 2026 ሓይልታት ኤርትራ ካብቲ ኣብ ሰሜናዊ ምብራቕ ተጎብጠ መሬት ኢትዮጵያ ላትገልጾ ብቕልጡፍ ክስሕብ ዝብል ወግዓዊ ጠለብ ንኣስመራ ኣቕሪባ እዚ ደብዳቤ ብግልፂ ምግሃስ ሃገራዊ ልኡላውነት ዝጠቅስ ኮይኑ ብዙሓት ድማ ነዚ ቅድሚ ተጻብኦታት ምጅማሩ ከም ናይ መወዳእታ ዲፕሎማስያዊ መጠንቃታ ዝቖጽሮ ስጉምቲ እዩ እዚ ናብ ሚኒስተር ዑስማን ሳልሕ ተጻሕፈ ደብዳቤ ኣብ ቀረባ እዋን ኣብ ዶብ ዝካየድ ዘሎ ንጥፈታት ሙሉእ ወራሪ ዝገልጾ እዩ እዚ ስትራቴጂ መንግስቲ ኢትዮጵያ ክልተ ግንባራት ኢትዮጵያ ኣንጻር ኤርትራ ብዝብል ኣርስቲ ቅድሚ ሕጂ ብሰፊሕ ኣብ ዝተተንተነ ትሕዝቶና ቀሪቡ እምበር እናዘኻኸርና እዋናውነቱ ኣብ ግምት ብምእታው ነቲ ትሕዝቶ ተመሊስኩም ክሰምዖ ንዕድም ብሓፈሻ ቅኒት ናይቲ ዲፕሎማስያዊ ዘመተ ሓደ እዩ እቲ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ጊድዮን ክመርሖ ዝጸንሐ ግንባር ሜዳ ዲፕሎማሲ ነቲ ኤርትራ ትገብሮ ወይ ክትገብሮ ዝጸንሐ ዝበሃል ተግባራት እናድመቕካ ንሕና ምእንቲ ሰላም ንርጋእትን ሰናይ ጉርብትናን ኢና ነብሰ ገታኣት መሪጥና ዘለና ስለዚ ተጋፍዑልና ዝብል ቃና ዘለዎ እውን እዩ ኣብዚ ትሕዝቶ ትዕግስትና ግን ደረት ኣለዎ ዝብል ቃና ወሲኽካ ድማ ዝኾነ ብድሕሪ ሕጂ ክኽሰት ዝኽእል ምዕባለታት ሰበብ እቲ ኩሉ ኤርትራ ኢልካ ገንሸል ንምግባር ዕርቦን ኣሕሊፍካ ናይ ምጽናሕ ቀነ እዩ ኤርትራ ንዕጡቓት ተቃወምቲ ሓይልታት ኢትዮጵያ ብምድጋፍ ሰላም ትዘርጋላ ዝወሰኹ ጻዕርታት ጊድዮን ብዲፕሎማስያዊ ቋንቋ ብዘይካ ንነብስና ንምክልኻል ኩናት ክንከፍት ኢና ካልእ ትርጉም ከም ዘይብሉ እዮም ሞያውያን እዛ ዓውድስ ትርጉሞም እዘ ድማ ካልእ መርያ ናይቲ ብልጽግናውያን ኩናት ንምኽፋት ዝምድምድዎ ዘለዎ መንገዲ ኩናትን ጥፋትን እዩ ማእከል ናይዚ እንዳገደደ ዝኸይ ዘሎ ወጥሪ ኢትዮጵያ ብዝተፈላለየ ቃናን ተረኻታትን ተቕርቦ ዘላ ጠለብ መእተዊ ባሕሪ እዩ እታ ኣብ ለካቲት 2026 ናብ ኤርትራ ተለኣኸ ደብዳቤ ሰራዊት ክስሕብ ዝጠልብ ጥራይ ዘይኮነስ ንወደብ ዓሰብ ብዝምልከት ንዝግበር ዘተ ቁልጡፍ ምድለዋት ክግበር ዝሓትት እውን እዩ መንግስቲ ኢትዮጵያ ልኡላውነት እንተተኸቢሩ ናብ ወደብ ምብጻሕ ሓዊሱ ኣብ ኩሎም ዘይተፈትሑ ጉዳያት ብጽቡቕ ድሌት ንምዝርራብ ድሉው ምዃኑ ኣስሚሩሉ ኣብይ ኣሕመድ ኣብ ናይ ቀዳም ዋዕላ ሕብረት ኣፍሪቃ መደሩ ንጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ኣልዒሉ እዩ 130 ሚልዮን ህዝቢ ኣለና ብምባል ኣብ ደገ ባሕሪ ግዴታ ምዃኑ ኣቐሚጡሎም በዚ ህዝቢ ብዝኾነ ይኹን መንገዲ ወደብ ንምርካብ ምኽንያት ዝገብር ሕጊ ይኹን ስነ ሞገድ ከምዘየለ ብተደጋጋሚ ተገሊጹ እዩ ግን ንልምዓትን ሓባራዊ ዕቤትን ብምትሕብባር ብዝብል ቃና ከቐምጦ ምፍታኑ ኣብዚ እዋን ታክቲካዊ እዩ እዚ ኮይኑ ጉዳይ ተበጻሕነት ገማግም ባሕሪ ምስቲ ዝግበር ዘሎ ወተሃደራዊ ውሳነ ሰፊሕ ምውፋር ወተሃደራት ናብ ሰሜናዊ ግንባር ዝኣመሰለ ምንቅስቓሳት ኣብ ግምት ኣእቲኻ ዳራ ሕጂ ናይ ነዊሕ ግዜ ቁጠባዊ ዕላማ ጥራይ ዘይኮነስ ቀንዲ ስትራቴጂያዊ ዕላማ ናይቲ ዝመጽእ ዘሎ ግጭት ክኸውን ዝኽእል ይመስል ብሰፊሕ ዘባዊ ትንተና እዚ ፍሉይ ታሪኻዊ ኩነታት ኣብቶም ዝቐርቡ ዘለዉ ምንጭታት ብዝርዝር እኳ ተዘይተገልጸ ተግባራውነት ናይ ከም ዝኣመሰለ ህርፋን ኣብ ግምት ምእታው ግን ኣገዳሲ እዩ ኣብይ ኣሕመድ ንቁጠባዊ ረብሓ ብዝብል ልኡላዊ ወደብ ክደሊ እንከሎ ዓሰብ ብሓይሊ ክትሕዝ ምፍታን ግን ብመሰረቱ ዘይግብራዊ ጥራይ ዘይኮነስ ዘይከኣል እውን እዩ ኤርትራውያን ንናጽነትን ልኡላውነትን ነዊሕን መሪርን ናይ 30 ዓመት ቃልሲ ኣካይዶም እዮም እዚ ታሪኻዊ ውርሻ እዚ መሬት ይኹን ባሕሪ ካብ ኢዶም ክምንጠል ብቐሊሉ ከም ዘይፈቕዱ ዘረጋግጽ እዩ ምናልባት ብወተሃደራዊ ሓይሊ እንተዘረጋገጽ እውን ብዘይፎቶትን ሰናይ ፍቓድ ኤርትራውያን
التودب نزلاق وطباو ربح إثيوبيا كجلجل يلكا محساب كونتيو بعبي مس عالماو حقن مستنى نقل بحر زادل من رقع مفتقرن زبل متكراز قاچو خينو نتم محدار أبي بامسولو نتي دولي زبلو زلو زباو برسقنا زي كورس نوح أوان زتسان حقج إذا صعب تراي كون إذا أبزوان أبزنبر بدو زلو كينات كينو زباو استراتيجي نوشتاو بوليتيكا إثيوبيان سلف برسقنا نون إذا كينات وصان تراك هلو خمزة خليكم جميو قالت تنتي التانصار إيرترا يخون تقراين اندات تقارر الزخي زلو متخطاخ نوصان وشتاو علامة زقلقل مالت أبتي تماناني هو زلو حدنت نهاقراو سمعتنا معباي علامة يخبري مقوتو معزنت إيرتران تقراين نتصور قداماون وشتاون سلا بمدلاي منقستي نحادة تبتاتنا بهيرا سباو حدنت هاقور أكيبو أنصار نحابار سقات كترنف كفتني خليو كابزا حليفو كوناتات كوينات نابي أحمد نزمت مرجعنا منواح متشو مخنيات كوني زبر روي قمتات هالوم منقستي بقدام كاب إيرترا كاوشت دما كاب حوحات كاب كملشاتات فانون زامسلو أب كالوت كللا زنقا سقاسو عتقات تقاومتي قجلتاتن زقات أموزولو بوليتيكا ونسأتان بدوتات نمعقات بزبل وتوتس وان هقراو دحنت بمواج عدم سلطانو بحقاو من قد خلنا وحي خليو ስለዚህ እዚ ድሕሪ ዋዕላ ሕብረት ኣፍሪቃ ኣብ ዘሎ ግዝያት ክፍጠር ዝኽእል ነት ኩኪናት እትተመርፀሉ ግዜ ብስትራቴጂያዊ መዳይ ትርጉም ዘለዎ ይመስል ዋዕላ ሕብረት ኣፍሪቃ መብዛሕትኡ ግዜ ከም ናይ መወዳእታ ንላዕለዋይ ደረጃ ዳሕራዋይ ቻነል ዲፕሎማሲ ኮይኑ ዘገልግል እንተኾነ ነቲ ኣብ መንጎቶም ኣንጻረ ይሰርሑ ኣለዉ ዝበለቶም ወገናት ዘካየድ ዘሎ ምትሕባር ንውድብ ሕቡራት ሃገራት ኣፍሪጣቶም ምህላዋ نيرترا وقعو كسر متنقاطان كم زوجات أب قمت بمتاو اتو على إثيوبيا أب كلمة محبرة سب عالم دبلوماسيا وأمارات إتات كم تنقاط نيمودا تمدرخ كوينو كقلقلا يخليو اتو على مستزازمة بان أفريقيا أو دبلوماسيا وأمارات إتات نمت كام زلبرة دراتات يلعال زدما أديس أبا متقعتان مجمار سرعيتا ونات كبا خمس غليز قمت سمم بريتوريا بسنك قد صالح الله سراويت إيرترا بتقراين وتهدروا متحجاز حوحاتن إيرتران اندات بلاشو يخيدالو زبل كسدما كم زعينت قجت نمكلا خالز حساب حقاو مكالا خليتات أبحادة غازوتون إثيوبيا نتخد قبرو زداليت دايم دايلا خطوارد وتسانحت مخاني تنتان لازي زما بزحالو فاوار هزر راي مرتوعتات مفارسة بن أطوارنا بدوبات تقراين عفرن معرا معري دما اتبديبلوماسيا ومن قد زقبرو زلو كستات المتنقاطات نابل على إيرترا قد عصب دما نزلت كفت كخون ناب تربيزة هاتم صومد لاي بعبي دما اتقدمي منيستر او على حبرة افريقيا زسمو مدرة ناب كوينات نمسقار زقبرو زلو وديزا مركتيو نقصي إثيوبيا دحرو على حبرة افريقيا نزغلو خص ارغو تسانح من قدتات تلا تغتيلو التزفتر قجت نبوزحات هاقراتن زي منقستا وتواسعاتن زساتف عابي زباو كينات كوني زبر سقات بوزحات درو يسمع لهم سلازي قرنا أفريقيا كابزعانا ومعرف كرحق دي ويكاتو زغد سلوسو منازو سنيوم سلام يسمعنا سلام